بلال رضي الله تعالٰي عنه سڀ محبتون قربان ڪرڻ جي لاء تيار ٿيو آهي. ڪهڙي نه پريشاني ان شخصيت تي هوندي. محمد عليه الصلوة والسلام اصرار واري ڪيفيت ۾ آهن. ڪائنات جا امام، امام الانبياء، امام الاتقياء، امام الصلحاء، امام الاولياء محمد عليه الصلوة والسلام بستري تان اٿي اچن ٿا، مسجد نبوي ۾ اچن ٿا. رات جو پهر ٿي چڪو آهي، محمد عليه الصلوة والسلام خالق ڪائنات جي سامهون الله اڪبر نماز پڙهن ٿا، سربسجود ٿين ٿا. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم، رات جو انڌيرو آهي، مسجد ۾ پيغمبر عليه الصلوة والسلام الله جي سامهون روئين پيا، گڙگڙائين پيا، روئي روئي ڪري سيدنا بلال رضي الله تعالٰي عنه جي لاء. لا تسبوا اصحابي فإن أحدكم لو أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه. هر قسم جي حمد و ثنا الله مالڪ العلام ذوالجلال والاڪرام جي لاء خاص آهي، جيڪو تنها اسان سڀني جو خالق ۽ مالڪ آهي. بيشمار درود و سلام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن جي ذات اقدسه مقدسه جي مٿان، ڪروڙها رحمتون ۽ برڪتون الله جي پياري حبيب عليه الصلوة والسلام جي صحابه ۽ اهل بيت جي مٿان. واجب الاحترام معزز علماء ڪرام، آريجا شهر ۽ ارد گرد جي ڳوٺن مان آيل غيور مسلمانو، اڄوڪي هيء نشست ۽ ڪانفرنس عظمت صحابه و اهل بيت جي نالي سان موسوم آهي. هن پروگرام جي ٻي نشست ۾ انتهائي مدلل ۽ مفصل خطاب جيڪي اسان به ٻڌا، الله جي رحمت سان الله تعالي اسان جي ٻنهي دوستن جي علم ۾، عمل ۾، عمر ۾ برڪتون عطا فرمائي. هن ڪانفرنس جو حقيقي طور تي حق انهن ادا ڪري ڇڏيو. محض حاضري کي يقيني بڻائڻ جي لاء مختصر گذارشات اسان به توهان جي سامهون رکنداسين. مان پنهنجي گفتگو جو آغاز توهان کان ۽ جنهن جنهن تائين منهنجي آواز پهچي رهي آهي، انهن کان هڪ سوال سان گفتگو جو آغاز ڪيان ٿو. انشاء الله انتهائي آسان لهجي ۽ انداز ۾ صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جي عظمت ۽ شان سمجهائڻ جي ڪوشش ڪنداسين. سوال اهو آهي ته الله جي رسول صلي الله عليه وسلم جي اهل بيت جو شان توهان ٻڌو، ڇا ته عظمتون، ڇا ته مقام ۽ مرتبو خالق ڪائنات اهل بيت عظام رحمهم الله کي اجتماعي طور تي به ڏنو، فرداً فرداً به الله تبارڪ و تعالي خصوصي مقام سان انهن کي نوازيو آهي. ڇا جي ڪري؟ اهل بيت کي اهو شان ڇا جي ڪري مليو؟ ايڏي وڏي عظمت الله تبارڪ و تعالي انهن کي ڇو عطا ڪئي؟ وجه ڇا آهي؟ سبب ڇا آهي ايڏي وڏي عظمت جو؟ بلڪه شان اهل بيت، اهل بيت سان محبت جا دعويدار جيڪي به آهن، شايد توهان به انهن کان اهل بيت جي شان ٻڌي هجي. اڄ جمعيت اهل حديث جي ان اسٽيج تان اهل بيت عظام رحمهم الله جو مقام ۽ مرتبو جنهن انداز سان توهان ٻڌو آهي، ڇا اهو انداز توهان کي ڪنهن محب اهل بيت ۾ نظر آيو آهي؟ حديث جي مٿان حديث، حديث جي مٿان حديث، حديث جي مٿان حديث. جيڪڏهن انهن سڀني ۽ اسان جي ٻنهي عظيم خطيبن جي گفتگو جا ڪلمات ۽ الفاظ جمع ڪيا وڃن، حقيقت ۾ انهن جي الفاظ ۾، انهن جي ڪلام ۾ رسول مڪرم عليه الصلوة والسلام جي مبارڪ احاديث جا ٽڪڙا وڌيڪ هئا، وضاحت جي لاء پنهنجو بيان انهن جو گهٽ هو. اڃا به اهل بيت عظام رحمهم الله سان هڪ عظيم عقيدت جو اظهار مان به توهان سان ڪندو هلان ته اهل الحديث اهل بيت عظام رحمهم الله سان ڪيتري قدر پيار ڪندو آهي، محبت ڪندو آهي. توهان جي ڪا به نشست. اهل بيت عظام رحمه الله جي ذڪر کان علاوه خالي آهي. توهان جو ڪو به پروگرام اهل بيت عظام رحمهم الله جي ذڪر کان جيڪڏهن خالي هجي ته اهو پروگرام ناهي. توهان جي اها محفل محفل ڪونهي. توهان جي اها مجلس مجلس ڪونهي جنهن ۾ اهل بيت عظام رحمهم الله جو شان نه هجي. ٺيڪ آ مڃون ٿا توهان کي محبت آهي اهل بيت سان پر ٻڌو آريجا وارو اهل الحديث جو به عقيدو ۽ عقيدت اهل بيت عظام رحمهم الله جي افراد سان. اهل الحديث جي تيستائين نماز جائز ڪونهي جيستائين پنهنجي نماز ۾ محمد عليه الصلوة والسلام جي ان پاڪيزه هستين جي مٿان درود ۽ سلام نه موڪلي. مان ته پنهنجي نماز به باطل سمجهندو آهيان جنهن نماز ۾ اهل بيت عظام رحمهم الله تي درود نه هجي. منهنجي اها نماز باطل آهي جنهن نماز ۾ الله جي پياري حبيب عليه الصلوة والسلام جي ان پاڪ باز افراد جي مٿان ڪو شخص درود نٿو موڪلي ان جي نماز نماز ئي ڪونهي. دليل ڏيندو هلان وقت جو عظيم محدث اهل الحديث جا هر اها شخصيت جيڪا محمد عليه الصلوة والسلام جي سنت جي پرچار ڪندي هجي اهل حديث جي اها شخصيت امام آ. خدمت حديث ۾ پنهنجي زندگي وقف ڪرڻ وارا امام شافعي رحمه الله جو قول توهان جي سامهون بيان ڪيان. فرمائن ٿا يا اهل البيت حبڪم فرض من الله في القرآن انزلا او اهل بيت جا شهزادو! توهان سان پيار ۽ محبت الله تبارڪ و تعاليٰ جي قرآن ۾ الله تبارڪ و تعاليٰ اسان تي فرض ڪئي آهي. توهان سان پيار ۽ محبت اسان جي مٿان فرض آهي خالق ڪائنات جي طرفان ان جي قرآن جي روشني ۾. ڇو؟ او اهل بيت! توهان سان محبت، پيار ۽ عقيدت جو انداز اسان جو اهو آهي جو الله جو قسم جيستائين ڪو شخص توهان جي مٿان درود نه پڙهي، توهان جي مٿان پنهنجي نماز ۾ سلام نه موڪلي، توهان جي لاء پنهنجي نماز ۾ الله کان رحمت جو سوال نه ڪري، توهان جي لاء پنهنجي نماز ۾ الله کان برڪت جو سوال نه ڪري، الله جو قسم ان جي نماز به قبول ڪونهي. اهو عظيم عقيدت جو اظهار ڪير پيو ڪري؟ امام شافعي رحمه الله. وقت جو عظيم محدث. خدمت حديث ۾ پنهنجي زندگي صرف ڪرڻ وارو ۽ اها ئي عقيدت هر ان شخص جي دل ۾ آهي جيڪا شخصيت، جيڪو شخص محمد عليه الصلوة والسلام جي حديث سان پيار ۽ محبت ڪري ٿو. آهي توهان جي نماز جنهن ۾ درود نه هجي اها نماز قبول آهي؟ ڇا توهان مان ڪو شخص ان نماز کي قبول سمجهي ٿو جيڪو نماز ۾ درود نه پڙهي؟ اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اها شان آهي، عظمت آهي الله تبارڪ و تعالي جيڪا اهل بيت عظام رحمهم الله ۽ رضوان الله عليهم اجمعين کي عطا ڪئي. اها فضيلت ڇو ڏني؟ ان فضيلت جو سبب ڇا آهي؟ ان عظيم الشان منقبت ۽ فضيلت جو سبب محمد عليه الصلوة والسلام سان رشتيداري ۽ نسبي تعلق آهي. محمد عليه الصلوة والسلام جي ذات ڪا معمولي ذات ڪونهي. پيغمبر رحمت عليه الصلوة والسلام جي نطفي کي الله تبارڪ و تعالي ايترو ته پاڪيزه بنايو آهي، ايترو ته مبارڪ بنايو آهي جو ان مبارڪ نطفي مان پيدا ٿيڻ وارا قيامت تائين پوري انسانيت ۾ انهن کي عظيم شان ۽ منقبت مليل آهي. محمد عليه الصلوة والسلام جي نطفي مان پيدا ٿيل اها پوري جا پوري آل ۽ اولاد ايڏي وڏي عظمت رکي ٿي ته اندازو لڳايو ته محمد عليه الصلوة والسلام جي ذات، محمد عليه الصلوة والسلام جو مجسمو ڪيڏو نه خير وارو، ڪيڏو نه وڏو برڪت وارو آهي. پيغمبر رحمت عليه الصلوة والسلام جي ان مبارڪ جسم اطهر جو هڪ هڪ عضو عظيم الله جي سامهون منقبت رکي ٿو. محمد عليه الصلوة والسلام جو پورو جو پورو جسم خير ۽ برڪت وارو آهي. محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر سان ٽچ ڪيل هر هڪ شيء خير ۽ برڪت واري آهي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ڪڏهن به پيغمبر رحمت عليه الصلوة والسلام جي جسم اطهر مان مبارڪ شيون جيڪي ٽچ ٿينديون هيون انهن کي پاڻ کان ضايع ٿيڻ نه ڏيندا هئا. رسول الله صلي الله عليه وسلم وضو ڪندا هئا. هي مجسمو ئي خير ۽ برڪت وارو آهي. پيغمبر عليه الصلوة والسلام وضو ڪندا هئا. صحابه ڪرام پيغمبر عليه الصلوة والسلام جي ارد گرد وضو واري جڳهه تي جمع ٿي ويندا هئا. پيغمبر رحمت عليه الصلوة والسلام رحمت ڪائنات وضو ڪن ٿا. صحابه ڪرام پيغمبر عليه الصلوة والسلام کي چنبڙي وڃن ٿا. نبي ڪائنات عليه الصلوة والسلام وضو ڪندي پاڻي کڻي ڪري پنهنجي جسم اطهر سان ٽچ ڪن ٿا. الله جو قسم اهي صحابه محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر سان ٽچ ٿيل ان پاڻي کي به ضايع ٿيڻ نه ڏيندا هئا. نبي عليه الصلوة والسلام وضو ڪندا هئا، پنهنجي جسم مبارڪ تي وضو ڪندي پاڻي هڻندا هئا، صحابه ڪرام ان پاڻي کي هيٺ ڪرڻ نه ڏيندا هئا، صحابه ڪرام ان پاڻي کي جهپڙي ڪري پنهنجي جسم تي لڳائيندا هئا، چهرن تي مليندا هئا، لباس تي مليندا هئا، ڇاجي ڪري جو ان پاڻيء محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر سان اهو پاڻي ٽچ ٿي آيو. معلوم ٿيو محمد عليه الصلوة والسلام جي مبارڪ جسم سان ٽچ ٿيل هڪ هڪ شيء مبارڪ آهي. هڪ هڪ شيء برڪت واري آهي. محمد عليه الصلوة والسلام جن شخصيات کي پنهنجي پياري پيغمبر عليه الصلوة والسلام پنهنجي مبارڪ لبن سان جن شخصيات کي بوسو ڏنو انهن شخصيات کي الله تبارڪ وتعالي عظيم شان عطا ڪيو. اهل بيت عظام رحمهم الله کي اها شان ان جي ڪري ملي جو ان جا ڪئي شهزادا محمد عليه الصلوة والسلام جي مبارڪ ڪلهن تي به سوار هئا. انهن جا ڪئي شهزادا محمد عليه الصلوة والسلام جي مبارڪ پٺيء جي مٿان سوار ٿيا. انهن جا ڪئي شهزادا محمد عليه الصلوة والسلام جي مبارڪ منهن مان. نڪتل آهن شيون انهن جي پيٽ ۾ هلي ويون، الله انهن کي شان عطا ڪئي. انتهائي سادي انداز ۾ اتي ئي مان توهان کي عظمت صحابه به سمجهايان، صحابه ڪرام جي شان به سمجهايان، اهل بيت عظام رحمهم الله سان محبت ڪرڻ وارو محبت رسول محمد عليه الصلوة والسلام جي اهل بيت سان پيار ۽ محبت ان جي ڪري آ جو محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه نطفي مان اهي پيدا ٿيا، محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه خاندان مان اهي پيدا ٿيا، الله جو قسم هي صحابه به اهي صحابه هئا جنهن صحابه مان ڪنهن صحابي محمد عليه الصلوة والسلام کي پنهنجي ڪلهن تي سوار ڪيو، ڪنهن صحابي محمد عليه الصلوة والسلام جا هٿڙا چميا، ڪنهن صحابي محمد عليه الصلوة والسلام جا وار کڻي ڪري تبرڪ جي لاء محفوظ ڪيا، ڪنهن صحابي محمد عليه الصلوة والسلام جي مبارڪ جسم مان نڪتل پگهر ۽ پسيني کي شيشين ۾ جمع ڪري خوشبو جي طور تي استعمال ڪيو. هي صحابه اهي صحابه هئا جنهن صحابه محمد عليه الصلوة والسلام تي الله جي نازل ڪرده قرآن مجيد کي حفظ ڪري ورتو، ياد ڪري ورتو. هي صحابه اهي صحابه هئا جنهن کي پيغمبر عليه الصلوة والسلام جيڪڏهن ڪا شيء ڏيندا هئا پنهنجي مبارڪ هٿن سان ٽچ ڪري ڏيندا هئا، پنهنجي مبارڪ هٿن سان ڏيندا هئا. هي صحابه اهي مبارڪ صحابه هئا جنهن مبارڪ شخصيات جا نالا محمد عليه الصلوة والسلام پنهنجي پاڪيزه زبان سان ورتا. ڪٿي ابوبڪر چئي ڪري سڏ ڪيو، ڪٿي عمر چئي ڪري سڏ ڪيو، ڪٿي عثمان چئي ڪري سڏ ڪيو، ڪٿي علي چئي ڪري سڏ ڪيو، ڪٿي طلحه چئي ڪري، ڪٿي زبير چئي ڪري. محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه زبان تي جيڪڏهن ڪي نالا به هئا ته اهي صحابه ڪرام جا نالا هئا. پوء انهن جي شان ڇو ناهي؟ جنهن مبارڪ زبان مان صحابه ڪرام جي نالن جا تذڪرا هليا، اهي شخصيتون مبارڪ ڇو ناهن؟ اهي شخصيتون عظمت واريون ڇو ناهن؟ جنهن شخصيات جي متعلق خالق ڪائنات گواهيون به نازل ڪيون، قرآن به نازل ڪيا، ليڪن ان قرآن جي تلاوت محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه چپڙن مان الله ڪرائي. اها ئي صحابه ڪرام جي عظمت آهي. صحابه ڪرام جي شان ۽ عظمت جي لاء ايترو ئي ڪافي آهي ته انهن جا نالا محمد عليه الصلوة والسلام پنهنجي مبارڪ زبان سان ورتا. انهن جا تذڪرا محمد عليه الصلوة والسلام پنهنجي مجلس ۾ ڪيا. انهن جا تذڪرا محمد عليه الصلوة والسلام رات جو تهجد ۾ اٿي ڪري الله کان دعائن ۾ صحابه ڪرام جا تذڪرا ڪيا. پوء شخصيتون مبارڪ ڇو نه؟ سنن ابي دائود ۾ صحابي رسول سيدنا بلال رضي الله تعالٰي عنه جي حوالي سان امام ابو دائود رحمه الله پيغمبر عليه الصلوة والسلام جو هڪ واقعو نقل فرمائن ٿا. سيدنا بلال رضي الله تعالٰي عنه پيغمبر عليه الصلوة والسلام سان بي پناهه محبت ڪندا هئا، بي پناهه محبت ڪندا هئا. پيغمبر عليه الصلوة والسلام جي سامهون بلال رضي الله تعالٰي عنه اچن ٿا. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام اڄ بلال تي معاشي تنگي جا ايام ڪجهه اهڙا اچي ويا جو مان بلال ڪنهن يهودي جو مقروض ٿي چڪو آهيان. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام مدينه ۾ مزدوري به جام ڪئي آهي پر يهودي جو اهو قرض مان ادا نٿو ڪري سگهان. وقت به انتهائي قريب اچي چڪو آهي، جنهن وقت جو ان يهودي سان معاهدو ٿيل آ. الله جا نبي صلي الله عليه وسلم مدينه طيبه جنهن شهر ۾ توهان جو وجود مبارڪ آهي، الله جو قسم بلال کي اهو شهر ڇڏڻ تي دل به ڪونه ٿي چوي، پر پيارا حبيب عليه الصلوة والسلام مان مجبور آهيان. معاشي حالات کان ڪجهه اهڙو ته مجبور ٿي چڪو آهيان جو توهان کان اجازت وٺان ٿو، الله جا نبي صلي الله عليه وسلم مان کي ڪجهه وقت جي لاء اجازت ڏيو، مان مدينه طيبه کان ٻاهر هليو وڃان، ڪجهه مشقت ڪري مزدوري ڪري اچان، ان يهودي جو قرض ادا ڪيان. الله اڪبر. بلال رضي الله تعالٰي عنه پيغمبر عليه الصلوة والسلام کي پريشاني ٻڌائي. نبي عليه الصلوة والسلام بلال رضي الله تعالٰي عنه کي اجازت ڏئي ڇڏي. الله جي پياري حبيب عليه الصلوة والسلام جو هي پيارو صحابي پياري پيغمبر عليه الصلوة والسلام سان بي حد پيار ڪرڻ وارو، نبي ڪائنات عليه الصلوة والسلام سان محبت ڪرڻ وارو، پياري پيغمبر عليه الصلوة والسلام جي. मुबारक शहर मदीना तय्यबा सां प्यार ऐं मुहब्बत करण वारो सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु मदीना तय्यबा खे छॾण ते मजबूर थियो आहे। मुआशी तंगी जी वजह सां प्यारे पैगंबर अलैहि सलातो वस्सलाम खां मदीना तय्यबा छॾण जी इजाज़त घुरी आहे। कायनात जे इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पंहिंजे मुबारक सहाबा सां बि बेहद प्यार कंदा हुआ। मोहम्मद अलैहि सलातो वस्सलाम पंहिंजे मुबारक शागिर्दनि सां प्यार कंदा हुआ। पैगंबर अलैहि सलातो वस्सलाम पंहिंजे प्यारे सहाबा जो एहसास रखंदा हुआ। सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु पैगंबर अलैहि सलातो वस्सलाम खां इजाज़त वठी करे मदीना तय्यबा खां ॿाहिरि निकिरणु शुरू थिया। कायनात जे इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रात थिए थी। पैगंबर अलैहि सलातो वस्सलाम बिस्तरे ते बेचैन आहिनि। बेचैनी मोहम्मद अलैहि सलातो वस्सलाम खे छा जी आहे? कायनात जे इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खे बेचैनी इन जे करे आहे जो मूंसां प्यार करण वारो, मुंहिंजी मस्जिद सां प्यार करण वारो, मुंहिंजे दीन सां प्यार करण वारो, अल्लाह अकबर, मुंहिंजे मुबारक शहर सां प्यार करण वारो बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु सभु मुहब्बतूं कुर्बान करण जे लाइ तयार थियो आहे। कहिड़ी न परेशानी इन शख्सियत ते हूंदी। मोहम्मद अलैहि सलातो वस्सलाम इसरार वारी कैफियत में आहिनि। कायनात जा इमाम, इमाम अल अंबिया, इमाम अल अतक़िया, इमाम अल सुलहा, इमाम अल औलिया मोहम्मद अलैहि सलातो वस्सलाम बिस्तरे तां उथी अचनि था, मस्जिद नबी में अचनि था। रात जो पहर थी चुको आहे। मोहम्मद अलैहि सलातो वस्सलाम खालिक कायनात जे साम्हूं अल्लाहु अकबर नमाज़ पढ़नि था, सिर सुजूद थियनि था। कायनात जा इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रात जो अंधेरो आहे, मस्जिद में पैगंबर अलैहि सलातो वस्सलाम अल्लाह जे साम्हूं रोई पिया, गिड़गिड़ाइल पिया, रोई रोई करे सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जे लाइ मोहम्मद अलैहि सलातो वस्सलाम रोई करे दुआऊं घुरनि था। खालिक कायनात खां इल्तिजाऊं कनि था। खालिक कायनात खां इल्तिजाऊं करण वारी मोहम्मद अलैहि सलातो वस्सलाम जी शख्सियत कंहिंजे लाइ? हज़रात सहाबा जे लाइ, सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जे लाइ पूरी ज़िंदगी गुलामी वारी गुज़ारे आया। अल्लाहु अकबर। मक्के जे सरदारनि हिक ॿिए खे विकिरो बि इन शख्सियत खे कयो। बिलाखिर सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु भारी रक़म अदा करे काफ़िरनि खां इहो गुलाम खरीद करे अल्लाह जी राह में इनखे आज़ाद करे छॾियो। इहा हैसियत हुई सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जी। अल्लाहु अकबर। इन अदना खां अदना सहाबी जे लाइ बि मोहम्मद अलैहि सलातो वस्सलाम जी रात जी निंड फिटल आहे। मोहम्मद अलैहि सलातो वस्सलाम रोइल पिया, गिड़गिड़ाइल पिया। सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जी तकलीफ खे साम्हूं रखी करे कायनात जे इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी अंधेरे में इहा कैफियत ॾिसण वारा सहाबा किराम में मस्जिद जे कुंड में अल्लाह जी इबादत में मसरूफ हुया। हली अचनि था कायनात जा इमाम, छाजे करे एॾा ग़मज़दा आहियो, छाजे करे एॾा परेशान आहियो? कायनात जा इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबी रसूल सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु जी पूरी तकलीफ उन जे साम्हूं बि दोहराइनि था। पैगंबर अलैहि सलातो वस्सलाम खे यादगिरो अची थो वञे त अञा हाणे हाणे सदक़े जा कुझु उठ आयल हुआ। कायनात जे इमाम जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रात जे इन पहर में बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु ॾे क़ासिद मोकिलीनि था, वञो बिलाल जिथे बि पहुतल आहे बिलाल खे वापसि खणी अचो, वापसि वठी अचो। सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु वापसि अचनि था। ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تي پريشاني واري ڪيفيت طاري آهي. بلال رضي الله تعالٰي عنه چون ٿا، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام توهان جي اجازت سان ئي ته مدينو ڇڏيو هيو، توهان جي اجازت سان ئي ته توهان جي رفاقت ڇڏي هئي. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام حڪم ڪيو بلال جي لاء توهان جو ڇا حڪم آهي؟ ڪائنات جو امام، رحمت انسانيت، محسن انسانيت محمد عليه الصلوة والسلام فرمائن ٿا، بلال صدقي جا ڪجهه اٺ آيل هئا، انهن ۾ محمد عليه الصلوة والسلام جي تحفي جي لاء به ڪجهه اٺ آيل هئا، وڃ انهن اٺن مان جيتري رقم توکي کپي ٿي اوترا اٺ ڪاهي ڪري انهن کي وڪرو ڪري يهودي جو قرض ادا ڪري ڇڏ. بلال تنهنجي تڪليف مان محمد عليه الصلوة والسلام کان برداشت ڪونهي. اهي صحابه هئا جنهن صحابه ڪرام جي ذره برابر به تڪليف محمد عليه الصلوة والسلام کان برداشت نه ٿيندي هئي. اها عظمت آهي صحابه ڪرام جي، اها شان آهي صحابه ڪرام جي جو محمد عليه الصلوة والسلام کان حضرات صحابه جي ذره برابر به تڪليف برداشت ڪونه ٿيندي هئي. توهان پنهنجي زبان سان صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جي شان ۾ نازيبا ڪلمات چئي ڪري ڪيترو ايذايو ٿا. اري محمد عليه الصلوة والسلام ته ذره برابر به صحابه ڪرام جي لاء ايذاء ۽ تڪليف الله جو قسم برداشت ڪونه ڪندا هئا. کڻو صحيح بخاري کي. پياري پيغمبر عليه الصلوة والسلام جي نماز کي ڏسو. محمد عليه الصلوة والسلام جڏهن نماز پڙهندا هئا، الله اڪبر، امي عائشه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، پيغمبر عليه الصلوة والسلام جي عبادت ۾ انداز اهو هيو، محمد عليه الصلوة والسلام جڏهن نماز پڙهندا هئا، ڊگهي قيام جا عادي هئا. پيغمبر عليه الصلوة والسلام کي نماز سان وڏي لگن هئي. پيغمبر عليه الصلوة والسلام نماز ۾ ڊگهي تلاوت به ڪندا هئا، قرآن مجيد جي تلاوت به ڪندا هئا. پيغمبر عليه الصلوة والسلام ايترو ته ڊگهو قيام ڪندا هئا، ايتري ته ڊگهي عبادت جا عادي هئا، حتي تتفطر قدماه، محمد عليه الصلوة والسلام جا مبارڪ پيرڙا به سڄي ويندا هئا. عبادت ۾ ايترو شوق، عبادت ۾ ايترو لگن جو محمد عليه الصلوة والسلام ايترو ڊگهو قيام ڪندا هئا، ايتري ڊگهي عبادت جا عادي هئا جو محمد عليه الصلوة والسلام جا مبارڪ پير به سڄي ويندا هئا. عظمت صحابه ٻڌائڻ ٿو چاهيان، غور سان ٻڌو آريجا جا غيور مسلمانو، لاڙڪاڻه کان آيل غيور مسلمانو، صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جي الله اڪبر ذره برابر به تڪليف محمد عليه الصلوة والسلام کان برداشت ڪونه ٿيندي هئي. اها عبادت محمد عليه الصلوة والسلام جي اڪيلي جي عبادت هئي، پر ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم صحابه ڪرام کي جڏهن نماز پڙهائيندا هئا، صحابه ڪرام کي جڏهن جماعت ڪرائيندا هئا، پياري پيغمبر عليه الصلوة والسلام ان ۾ به پنهنجي قرائت کي ڊگهو ڪندا هئا، نماز کي ڊگهو ڪندا هئا، قيام طويل ڪندا هئا. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم نماز پڙهائيندي قيام ڊگهو ڪندي پيغمبر عليه الصلوة والسلام جي جماعت ۾ پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ ڪنن ۾ ٻارن جي روئڻ جي آواز ايندي هئي. ٻار صحابه ڪرام سان به مسجد نبوي ۾ ايندا هئا، صحابيات سان به مسجد نبوي ۾ ايندا هئا. ٻار پيء جي سامهون، ماء جي سامهون ٻار روئي، ماء ۽ پيء جي نماز جو ڇا عالم هوندو؟ الله اڪبر! پيء جي تڪليف، پٽ جي تڪليف پيء کان به برداشت ڪونهي، پٽ جي تڪليف ماء کان به برداشت ڪونهي، اولاد جي تڪليف پيء ۽ ماء کان برداشت ڪونهي. اولاد روئي رهي آهي، انهن جا پير به نماز ۾، انهن جون مايون به محمد عليه الصلوة والسلام سان نماز ۾. الله اڪبر! ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جڏهن ننڍڙي ٻچڙن جي روئڻ جو آواز ٻڌندا هئا، پيغمبر عليه الصلوة والسلام يخفف صلاته، رحمت ڪائنات محسن انسانيت محمد عليه الصلوة والسلام پنهنجي نماز کي هلڪو ڪري ڇڏيندا هئا. نماز کي هلڪو ڪري ڇڏيندا هئا، ڪٿي ائين نه ٿئي ڊگهو قيام نه ڪيان، صحابه ڪرام جا ٻچڙا نماز ۾ روئن پيا، صحابه ڪرام کي بيچيني هجي، الله جو قسم محمد عليه الصلوة والسلام صحابه ڪرام سان اهڙو پيار ڪندا هئا، اهڙي محبت ڪندا ها جو صحابه ڪرام جي ذره برابر بيچيني به محمد عليه الصلوة والسلام کان برداشت ڪونه ٿيندي هئي. صحابه ڪرام کي توهان معمولي سمجهيو آهي ڇا؟ محمد عليه الصلوة والسلام جي ذات، محمد عليه الصلوة والسلام جي ذات سان ٽچ ٿيل اهي جسم به مبارڪ هئا. صحابه ڪرام مان ڪئين صحابه جنهن پيغمبر عليه الصلوة والسلام جا هٿڙا چميا. صحابه ڪرام مان ڪئين صحابه اهڙا هئا جنهن پيغمبر عليه الصلوة والسلام جي مٿڙي مبارڪ کي چميو. صحابه ڪرام مان ڪئين صحابه اهڙا هئا جيڪي پيغمبر عليه الصلوة والسلام جي لباس کي هٿڙا هڻندا هئا. اڙي اهو لباس به مبارڪ هيو جيڪو محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر سان ٽچ ٿيندو هيو. اهي هٿڙا به مبارڪ هئا جيڪي هٿڙا محمد عليه الصلوة والسلام جي هٿڙن سان لڳندا هئا. الله اڪبر! صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جا الله جو قسم اهي چپڙا به مبارڪ جنهن چپڙن سان انهن محمد عليه الصلوة والسلام کي چميون ڏنيون. هي صحابه اهي شخصيات آهن. پيغمبر عليه الصلوة والسلام جي نسبت سان، پيغمبر عليه الصلوة والسلام جي ذات سان، پيغمبر عليه الصلوة والسلام جي جسم سان جڙيل هڪ هڪ شيء مبارڪ آهي، چاهي اها جاندار شيء هجي يا غير جاندار شيء هجي. محمد عليه الصلوة والسلام اها ذات آهي. پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ ذات جي ڪري الله تبارڪ و تعالي ڪئي اشخاص کي بلنديون عطا ڪيون ۽ ڪئي شخصيتن کي جيڪي شخصيتون اهميت جي حامل هيون الله تبارڪ و تعالي پستيون عطا ڪيون. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو سڳو چاچو. منهنجا دوستو! عظمت صحابه درحقيقت الله تبارڪ و تعالي کي اها عظمت صحابه ڪرام کي ڏيڻي هئي، الله ڏني ۽ الله جنهن کي چاهيو انهن کي ڏني. پيغمبر عليه الصلوة والسلام جو سڳو چاچو ابو طالب پيغمبر عليه الصلوة والسلام تي ايمان ان کي نصيب نه ٿيو. صحابيت هجڻ جو شرف پيغمبر عليه الصلوة والسلام جي سڳي چاچي کي نه ٿي سگهيو، حالانڪه محمد عليه الصلوة والسلام کي ان ڏٺو به، محمد عليه الصلوة والسلام جي ان خدمت به ڪئي، پيغمبر عليه الصلوة والسلام جو ان دفاع به ڪيو، الله تبارڪ و تعالي ان سان جيڪو محمد عليه الصلوة والسلام جي ڪري سلوڪ ڪندو سو ڪندو، محمد عليه الصلوة والسلام کي ڏٺائين به، محمد عليه الصلوة والسلام جو دفاع به ڪيائين. مدد به ڪيائين، پيغمبر عليه الصلوة والسلام سان پيار به ڪيائين، محبت به ڪيائين، پر الله تبارڪ و تعالي ان پيار ڪرڻ واري، محبت ڪرڻ واري کي به صحابيت هجڻ جو شرف ڪونه ڏنو. صحابي هجڻ جو شرف الله جنهن کي چاهي. پيغمبر عليه الصلوة والسلام ان جي گهر ۾ پليا. ان جي زير پرورش رهيا، ان کي الله صحابي هجڻ جو شرف ڪونه ڏنو. الله تبارڪ و تعالي صحابي هجڻ جو شرف انهن شخصيتن کي ڏنو، جيڪا شخصيت حبشه کان آيل هئي، ڪا شخصيت فارس کان آيل هئي ۽ اهي اهي مقام، اها اها شان الله تبارڪ و تعالي انهن کي عطا ڪئي. پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، السلمان منا اهل البيت، لوگو سلمان فارسي آهي، فارس جو رهڻ وارو آهي، ڪاٿي مدينه طيبه، ڪاٿي فارس، ڪاٿي عرب ممالڪ، ڪاٿي فارسي ممالڪ، الله اڪبر، پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، لوگو سلمان مون مان آهي ۽ اهو به اهل بيت اٿم. جيڪڏهن الله کي شان ڏيڻي هئي پوء الله فارس کان کڻي ڪري انهن ماڻهن کي به شان عطا ڪئي، صحابيت هجڻ جو شرف عطا ڪيو. جنهن کي نه ڏيڻي هئي، پيغمبر عليه الصلوة والسلام جي خدمت ۾ زندگي وقف ڪرڻ وارو، پيغمبر عليه الصلوة والسلام جي دفاع ڪرڻ وارو ابو طالب، الله صحابي هجڻ جو ان کي شرف ڪونه عطا ڪيو. پيغمبر عليه الصلوة والسلام جي خاندان مان آهي، پيغمبر عليه الصلوة والسلام جي آباء مان آهي، پر الله تبارڪ وتعاليٰ صحابي هجڻ جو شرف نه ڏنو. هي الله جو انتخاب آهي، الله جي مرضي آهي، جنهن کي چاهي صحابي هجڻ جو شرف ڏي، جنهن کي چاهي الله نه ڏي. بلڪل انهي جي نسل مان، ابو طالب جي نسل مان الله تبارڪ و تعاليٰ شير خدا جو لقب ڏنو سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه کي. الله تبارڪ و تعاليٰ کي شان ڏيڻي هئي، انهي جي نسب مان، انهي جي سلسلي مان، انهي جي نطفي مان سيدنا علي رضي الله تعالٰي عنه کي الله اها شان ڏني جنهن جو ڪو ثاني ئي ڪونهي. هي الله جو انتخاب آهي دوستو. سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه کي الله ڇا شان ڏني، الله اڪبر ڇا فضيلت عطا ڪئي. کڻو صحيح بخاري، پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، ڪجهه دير پهرين به اها حديث توهان ٻڌي چڪا. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم يهودين سان مقابلو ڪرڻ جي لاء نڪتل هئا. خيبر کي فتح ڪرڻ جي لاء محمد عليه الصلوة والسلام پنهنجو لشڪر کڻي ڪري آيا. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم صحابه ڪرام ۽ مجاهدين جي جماعت خيبر جو قلعو فتح ڪرڻ جي لاء آيا. رات ٿئي ٿي، ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم رات جو آرامي ٿيڻ کان پهرين صحابه ڪرام کي جمع ڪن ٿا. الله اڪبر ٻڌو آري جا شور وارو سيدنا علي رضي الله تعالٰي عنه سان اهل بيت اهل الحديث جي عقيدت ڏسو، اهل الحديث جو پيار ڏسو، اهل الحديث جي محبت ڏسو، اهل الحديث جي نزديڪ سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جو شان به ڏسو. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم ڪئي صحابه ڪرام جي موجودگي ۾ پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، او منهنجا پيارا صحابه، لأوتين الراية غدا، صبح جو مان اهڙي شخصيت کي جهنڊو عطا ڪندم جيڪو جهنڊو فتح جي نشاني آهي. الله تبارڪ و تعاليٰ ان شخصيت جي هٿان خيبر جو قلعو فتح ڪندو. ان شخصيت جي شان ڇا آهي؟ ان شخصيت جي فضيلت ڇا آهي؟ ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي مبارڪ چپڙن مان سيدنا علي رضي الله تعاليٰ عنه جي شان به ٻڌو. او ابو طالب جي سلسلي مان، ابو طالب جي نسل مان خالق ڪائنات شير خدا کي به پيدا ڪيو، سيدنا علي رضي الله تعاليٰ عنه جهڙا شير به پيدا ڪيا، سيدنا حسن ۽ سيدنا حسين رضي الله تعاليٰ عنهما جهڙا جنت جا شهزادا به پيش ڪيا. هڪ طرف ته الله مقام صحابيت ڪونه ڏنو، ٻئي طرف الله تعاليٰ مقام صحابيت به ڏنو، ڪائنات ۾ شان به ڏني، فضيلت به ڏني، صحابه ڪرام جي مٿان فوقيت به ڏني، جنت جي نوجوانن جي سرداري جا سرٽيفڪيٽ به پيغمبر عليه الصلوة والسلام عطا ڪري ڇڏيا. هي انتخاب خالق ڪائنات جو انتخاب آهي. محمد عليه الصلوة والسلام فرمائن ٿا، صبح جو مان هڪ شخصيت جي هٿ ۾ هي جهنڊو ڏيندم، ان شخصيت جي شان هي آهي، ان شخصيت جي فضيلت هي آهي جو يحب الله ورسوله، اها شخصيت الله ۽ ان جي رسول سان بي حد محبت ڪرڻ واري آهي ۽ الله ۽ ان جو رسول به ان شخصيت کان بي حد پيار ڪري ٿو. اها شخصيت الله کي به پياري آهي، اها شخصيت الله اڪبر محمد عليه الصلوة والسلام کي به پياري آهي. صحابه ڪرام فرمائن ٿا، دلين ۾ اسان جي چاهت هئي اها هئي، ڪاش صبح جو الله جو پيارو حبيب عليه الصلوة والسلام اهو جهنڊو اسان جي هٿ ۾ ڏئي. محمد عليه الصلوة والسلام جي زباني اها شان اسان کي ملي ويندي، اها فضيلت الله اسان کي عطا ڪري جو اسان الله سان پيار ڪيون، الله سان محبت ڪرڻ وارا ٿيون، الله اسان سان پيار ڪري، الله اسان سان محبت ڪري. الله ان شخصيت سان پيار ۽ محبت جو اظهار ڪيو آهي. محمد عليه الصلوة والسلام ان شخصيت سان پيار ۽ محبت جو اظهار ڪيو آهي. صحابه ڪرام فرمائن ٿا، رات گذري ٿي، اسان صحابه ڪرام کي رات جو ننڊ ڪونه آئي آهي، ان پريشاني ۾، ان تڙپ ۾ ته شايد الله اها شان مون کي عطا ڪري، ڪاش اها فضيلت الله مون کي عطا ڪري. صبح ٿئي ٿو، پيغمبر عليه الصلوة والسلام صحابه ڪرام کي جمع ڪن ٿا، صحابه ڪرام فرمائن ٿا، راتوڪي اها ٻڌل شان، راتوڪي ٻڌل اها عظمت، اسان مان هر هڪ شخص الله اڪبر پنهنجي پيرن جي آڱرين تي بيهي. ڪري پنهنجي ڪنڌ کي مٿي ڪري رهيو آهي، شايد مان محمد عليه الصلوة والسلام کي نظر اچان، شايد پيغمبر عليه الصلوة والسلام جي نظر منهنجي مٿان پئي. محمد عليه الصلوة والسلام اهو مبارڪ جهنڊو منهنجي هٿ ۾ ڏين. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جا سڀ جي سڀ جانثار، سڀ جي سڀ صحابه موجود هئا، ليڪن ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم چارو طرف صحابه ڪرام کي ڏسن ٿا. صحابه ڪرام ۾ سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه شير خدا نظر ڪونه پيا اچن. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، اين علي، او منهنجا پيارا صحابه ٻڌايو ته سهي منهنجو علي ڪاٿي آهي، شير خدا ڪاٿي آهي، الله جو شير ڪاٿي آهي، شجاع ۽ بهادر ڪاٿي آهي، علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه، الله اڪبر، اهل بيت جو شهزادو ڪاٿي آهي؟ صحابه ڪرام فرمائن ٿا، اڃا به اها شان حاصل ڪرڻ جي لاء، اڃا به اها فضيلت حاصل ڪرڻ جي لاء چانسز اسان وٽ هئا. صحابه ڪرام فوراً فرمائن ٿا، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام، اڄ سهڻو علي ته بيمار آهي، سهڻي علي کي اکين ۾ تڪليف آهي. الله اڪبر، ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي زباني الله کي اها شان ڏني هئي، سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه کي ٻڌائڻ ٿو چاهيان توهان کي، هڪ طرف الله تبارڪ و تعالٰي مقام صحابيت کان به محروم ڪري ڇڏيو، ٻئي طرف انهي جي نسل مان، انهي جي سلسلي مان الله اڪبر سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي لاء الله محبت جا اعلان ڪيا. اها شخصيت الله کي به بي حد محبوب آهي، اها شخصيت محمد عليه الصلوة والسلام کي به بي حد محبوب آهي. پيغمبر عليه الصلوة والسلام وٽ سيدنا علي رضي الله تعالٰي عنه اچن ٿا. سيدنا علي رضي الله تعالٰي عنه اک جي تڪليف ۾ مبتلا هئا، پيغمبر عليه الصلوة والسلام جي خدمت اقدس ۾ اچن ٿا. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي هڪ هڪ ادا مان صحابه ڪرام جي شان معلوم ٿئي ٿي، صحابه ڪرام جي عظمت معلوم ٿئي ٿي. پيغمبر عليه الصلوة والسلام سيدنا علي رضي الله تعالٰي عنه کي پنهنجي مبارڪ چپڙن مان لعاب مبارڪ ڪڍي ڪري سيدنا علي رضي الله تعالٰي عنه جي اک ۾ وجهن ٿا. الله جو قسم، هزارها حڪيمن جي حڪمتن کان اها ٿڪ به مبارڪ هئي، محمد عليه الصلوة والسلام جو اهو لعاب به مبارڪ هيو، ڇو جو اهو لعاب محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه منهن مان نڪتل هيو، اهو لعاب محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه چپڙن مان نڪتل هيو. پيغمبر عليه الصلوة والسلام سيدنا علي رضي الله تعالٰي عنه کي لعاب مبارڪ هڻن ٿا. سيدنا علي رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، الله جو قسم، اک جي تڪليف، اک جو سور ائين ته دور ٿي ويو جو مان سمجهان پيو ته ڪڏهن ته مون کي اک جي تڪليف ٿي به ڪونهي، ائين ئي ٿي ويم ڄڻ ته ڪا تڪليف هئي ئي ڪونه. محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه چپڙن مان نڪتل لعاب جي اها برڪت هئي جو الله تبارڪ و تعالي شير خدا علي المرتضيٰ رضي الله تعالي عنه کي مبارڪ ان لعاب سان شفا عطا ڪري ڇڏي. پيغمبر عليه الصلوة والسلام سيدنا علي المرتضيٰ رضي الله تعالي عنه جو هٿ پڪڙي ڪري اڄ فتح جو جهنڊو سيدنا علي رضي الله تعالي عنه جي هٿ ۾ ڏئي ڪري محمد عليه الصلوة والسلام درحقيقت الله جي طرفان مليل ان شان ۽ منقبت جو حقدار ڪري رهيا هئا. پيغمبر عليه الصلوة والسلام اهو عظيم جهنڊو فتح جو سيدنا علي رضي الله تعالٰي عنه جي هٿ ۾ ٿمايو. سڀ جي سڀ صحابه حيران ٿيا، واه علي تنهنجي شان، تون ئي اها شخصيت آهين جيڪا الله کي بي حد محبوب آهي، تون ئي اها شخصيت آهين جيڪا الله کي بي حد پياري آهي، علي تون ئي اها شخصيت آهين جيڪا محمد عليه الصلوة والسلام کي ايڏي پياري آهي، محمد عليه الصلوة والسلام کي ايڏي محبوب آهي. ته مقام صحابيت الله جي طرفان مليل شان آهي، عظمت آهي. الله تبارڪ و تعاليٰ جنهن کي چاهي عطا ڪري. هڪ طرف الله کي نه ڏيڻي هئي، الله نه ڏني. ٻئي طرف انهي جي نسب مان، انهي جي سلسلي مان الله تبارڪ و تعاليٰ شير خدا علي رضي الله تعاليٰ عنه کي اهو عظيم مقام عطا ڪيو. ٻئي طرف انهي جي نسل مان، انهي جي سلسلي مان پيدا ٿيل محمد عليه الصلوة والسلام جا ٻه شهزادا سيدنا حسن ۽ حسين رضي الله تعالٰي عنهما پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، سيدا شباب اهل الجنة، اهل جنت جا سردار هئا. مقام صحابيت به ملي. جنت جي نوجوانن جي سرداري به ملي. الله اڪبر! ڪير آهي ابو طالب جي اولاد؟ ابو طالب جي اولاد، ابو طالب جي سلسلي مان نڪتل اهي مبارڪ شخصيات محمد عليه الصلوة والسلام جي مبارڪ نطفي جي برڪت سان، محمد عليه الصلوة والسلام سان تعلق جي برڪت سان الله اها شان عطا ڪئي. ٻي شان به ٻڌايان سيدنا حسين رضي الله تعالٰي عنه جي، الله اڪبر! پيغمبر عليه الصلوة والسلام. نبي عليه الصلوة والسلام امي فاطمه رضي الله تعالٰي عنها جي گهر داخل ٿيا. سيدنا حسين رضي الله تعالٰي عنه ننڍڙا هئا. سيدنا حسين رضي الله تعالٰي عنه ننڍڙا هئا. هڪ طرف ڪائنات جو امام محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه هستي آهي. هي ڪهڙي هستي آهي جيڪا هستي جنهن بستري تي ويهي اهو بسترو به الله اڪبر شان وارو آهي. اهو بسترو به مبارڪ آهي. پيغمبر عليه الصلوة والسلام جي پاڪيزه گهر واري ام حبيبه رضي الله تعالٰي عنها پيء اڃا تائين حالت ڪفر ۾ آهي. ابو سفيان رضي الله تعالٰي عنه الله تعالٰي بعد ۾ انهن کي هدايت به نصيب ڪئي مدينه اچن ٿا پنهنجي ڌيء محمد عليه الصلوة والسلام جي گهر واري مبارڪ خاتون سان ملڻ جي لاء پنهنجي ڌيء سان ملڻ جي لاء پيء اڃا حالت ڪفر ۾ آهي. محمد عليه الصلوة والسلام جو بسترو، محمد عليه الصلوة والسلام جو مبارڪ اهو بسترو گهر ۾ وڇايل آهي، ام حبيبه رضي الله تعالٰي عنها وٽ ان جو پيء اچي چڪو آهي. ٻڌو ٻڌو لاڙڪاڻي وارا ۽ آريجا شهر وارا، محمد عليه الصلوة والسلام جو جسم اطهر سراپا خير وارو، برڪت وارو، محمد عليه الصلوة والسلام سان تعلق رکڻ واريون شخصيتون به برڪت واريون، مبارڪ محمد عليه الصلوة والسلام جنهن بستري تي ويٺا اهو بسترو به پاڪيزه ۽ مبارڪ هيو. ام حبيبه رضي الله تعالٰي عنها وٽ هڪ طرف محمد عليه الصلوة والسلام جو پاڪيزه بسترو آهي ٻئي طرف سڳو پيء آهي. پيء اچي ٿو بستري تي ويهڻ جي ڪوشش ڪري ٿو. اها ڌيء ام حبيبه رضي الله تعالٰي عنها طيبه طاهره محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه گهر واري پيء کي هڪل ڪري ٿي، او مشرڪ بابا! محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه بستري تي ويهڻ جي تو لائق ڪونهين، تنهنجو جسم پليت آهي، محمد عليه الصلوة والسلام جو جسم مبارڪ آهي، پاڪ آهي، محمد عليه الصلوة والسلام جو مبارڪ جسم جنهن بستري تي سمهي اهو به پاڪ آهي، محمد عليه الصلوة والسلام جنهن کٽ تي ويهي اها کٽ به مبارڪ، الله جو قسم تنهنجو پليت جسم. محمد عليه الصلوة والسلام جي پاڪ بستري تي ويهڻ جي قابل ڪونهي، پيء مان محمد عليه الصلوة والسلام جي پاڪيزه بستري کي کڻان پوء توکي ويهڻ جي اجازت آهي. محمد عليه الصلوة والسلام جي جسم سان ٽچ ٿيل شين جي ايڏي وڏي عظمت، محمد عليه الصلوة والسلام جا هٿڙا چمڻ وارن جي عظمت ڇا ڪندو؟ محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر کي ڀاڪر ۾ لڳائڻ وارن صحابه ڪرام جي شان ڇا هوندي؟ ڪير هئا اهي صحابه؟ الله اڪبر! ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جهڙا عظيم ۽ جانثار صحابه. جيڪي پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ جسم کي پنهنجي ڪلهن تي سوار ڪندا هئا. الله جو قسم اهي مبارڪ ڪلها به اسان جي زندگي ڀر جي نيڪين کان انهن ڪلهن جي شان ۽ عظمت وڌيڪ هئي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين مڪي جي حالات کان تنگي ٿي آيا. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم صحابه ڪرام کي مڪه کان مدينه طيبه ڏانهن هجرت جي اجازت ڏئي ڇڏي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين مدينه طيبه ڏانهن هجرت جي لاء تيارين ۾ پڪڙجي ويا. تيارين ۾ شروع ٿي ويا. ڪيئي صحابه مڪو ڇڏي ڪري مدينه طيبه ڏانهن پهچي به ويا، هجرت به ڪري چڪا. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو يار سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه، ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم وٽ اچن ٿا. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام، مون ابوبڪر کي به اجازت ڏيو، مان ابوبڪر به الله اڪبر ڪافرن جون تڪليفون هاڻي برداشت ڪونه ٿو ڪري سگهان، مان کي به اجازت ڏيو مدينه طيبه ڏانهن هجرت ڪيان. ڪائنات جو امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، او ابوبڪر، الله کان مون کي اميد آهي ڪائنات جو رب مون کي به هجرت جي لاء ڪڏهن نه ڪڏهن اجازت ڏيندو. مان محمد عليه الصلوة والسلام به مڪو ڇڏي ڪري بالآخر مدينه طيبه ڏانهن الله مون کي اجازت ڏيندو. الله جي اجازت جي انتظار ۾ آهيان. ابوبڪر مان محمد عليه الصلوة والسلام جي چاهت آهي. ڪائنات جو امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم هجرت ڪري ۽ ان جي سفر جو ساٿي ابوبڪر صديق هجي. الله اڪبر! الله تبارڪ و تعالي کي اهو رشتو ئي وڏو محبوب هيو. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي اجازت جي انتظار ۾ ابوبڪر صديق رضي الله تعالي عنه پنهنجي گهر وارن کي تيار ڪن ٿا، گهر وارن جي تربيت ڪن ٿا، پٽن جي تربيت ڪن ٿا، ڌيئرن جي تربيت ڪن ٿا، سواريون تيار ڪن ٿا، زاد راهه تيار ڪن ٿا، ڇا جي لاء؟ محمد عليه الصلوة والسلام جي رفاقت ۾ الله اڪبر مون کي سفر ڪرڻو آهي، ڪٿي ائين نه ٿئي جو ابوبڪر جي تياري گهٽ هجي، محمد عليه الصلوة والسلام کي ڪا تڪليف اچي. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم کي سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي لاء الله تبارڪ و تعالٰي اجازت به ڏني، سفر جي لاء اجازت به ڏني. ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم هجرت جي لاء تياري شروع ڪن ٿا. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه وٽ اچن ٿا. الله اڪبر! ڪائنات جا امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي معيت ۾ مدينه طيبه ڏانهن سفر شروع ڪري چڪا. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو اهو سفر وڏو مبارڪ هيو، اهو سفر وڏو مبارڪ هيو، اهو سفر وڏو خير وارو هيو، وڏو برڪت وارو هيو. ان سفر ۾ الله تبارڪ و تعالٰي سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي محمد عليه الصلوة والسلام کي پنهنجي مبارڪ ڪلهن تي سوار ڪرڻ جو به ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي موقعو مليو. محمد عليه الصلوة والسلام کي پنهنجي مبارڪ سترن تي آرام ڪرائڻ جو به موقعو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي مليو. سفر شروع ٿي رهيو آهي، سفر شروع ٿي چڪو آهي. محمد عليه الصلوة والسلام کي ڏنل سواري به ابوبڪر جي آهي. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي سواري به پنهنجي آهي. سفر ۾ اهي ٻه شخصيتون ٻه سوارين تي سوار آهن. ڪائنات جو امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي جسم مبارڪ سان پيار ڪرڻ وارو ابوبڪر پنهنجي ذات سان پيغمبر عليه الصلوة والسلام جي ذات سان پيار ۽ محبت ڪرڻ وارو ابوبڪر محمد عليه الصلوة والسلام جي ان مبارڪ جسم تي پنهنجي جان جي بازي لڳائڻ وارو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پيغمبر عليه الصلوة والسلام ڏسن ٿا. سفر جي دوران ڪڏهن ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پنهنجي سواري کي محمد عليه الصلوة والسلام جي سواري جي اڳيان ڪري پيو، ڪڏهن محمد عليه الصلوة والسلام جي سواري کي اڳتي ڪري ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پوئتان آهي. ڪائنات جو امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کان پڇن ٿا، ابوبڪر ٻڌاء ته صحيح اها بيچيني واري ڪيفيت تو سان ڇو آهي؟ يا ته منهنجي اڳيان هل يا ته منهنجي پوئتان هل. ڪڏهن تون منهنجي سواري جي اڳيان اچين پيو، ڪڏهن تون منهنجي سواري جي پويان اچين پيو. آء ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه تنهنجي شان جي مٿان قربان وڃان، تنهنجي عظمت جي مٿان قربان وڃان، محمد عليه الصلوة والسلام جي لاء تنهنجي قربان. انهن جي مٿان قربان وڃان، ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي مبارڪ اکين ۾ ڳوڙها اچي وڃن ٿا، لڙڪ وهي وڃن ٿا. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام توهان کي خبر آهي توهان جي هن سفر ۾ پوري مڪي جي سلطنت، مڪي جون سرداريون توهان جي پويان آهن، توهان جي دشمني ۾ الله اڪبر انهن انعامات به رکيا، حملي جي لاء ماڻهو به موڪليا. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي ذهن ۾ خيال اچي ٿو، دشمن وڏو شاطر آهي، ڪٿي ائين نه ٿئي جو سامهون اچي ڪري منهنجي مٺڙي محمد عليه الصلوة والسلام تي حملو ڪري وجهي ۽ اهو دشمن جو ٿي پيري محمد عليه الصلوة والسلام کي لڳي. لا نه، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام ابوبڪر جي غيرتن کي قربان ڪونه ٿي ڪري جو دشمن جو اچانڪ تير اچي ۽ پيري توهان کي لڳي يا توهان جي مبارڪ سواري کي لڳي. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام ان پريشاني واري ڪيفيت ۾ مان پنهنجي سواري توهان جي سواري جي اڳيان ڪندو آهيان، پاڻ کي به توهان جي سامهون ڪندو آهيان. وري مان کي خيال آيندو آهي دشمن وڏو خطرناڪ آهي، دشمن وڏو چالباز آهي، ڪٿي ائين نه ٿئي جو پايان کان ڪو انجان تير اچي محمد عليه الصلوة والسلام تي حملو ڪري وجهي. ڪائنات جو سردار ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي سر جو تاج محمد عليه الصلوة والسلام پوئتان هجي، دشمن جو اهو پليد تير ڪٿي ائين نه ٿئي جو محمد عليه الصلوة والسلام جي جسم اطهر کي لڳي، محمد عليه الصلوة والسلام جي سواري کي زخمي ڪري وجهي. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام مان کي جڏهن اها سوچ ايندي آهي، اهو خطرو لاحق ٿيندو آهي، مان توهان جي مبارڪ سواري کي اڳيان ڪري ابوبڪر پوئتي ٿيندو آهيان، تاڪه دشمن جو جيڪڏهن انجام تير اچي، اچانڪ ڪو حملو ٿئي، ان حملي جو شڪار ابوبڪر صديق بڻجي وڃي، محمد عليه الصلوة والسلام محفوظ ٿي وڃي. اهو پيار هو صحابه ڪرام جو پيغمبر عليه الصلوة والسلام سان، نبي عليه الصلوة والسلام جي جسم سان، پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت جي لاء صحابه ڪرام هر طرح جون قربانيون ڏنيون. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي پوري زندگي پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت ۾ ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي حفاظت جي لاء ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پنهنجي زندگي قربان ڪري ڇڏي. ڪٿي ائين نه ٿئي جو مبرن مٺڙي محمد عليه الصلوة والسلام کي تڪليف پهچي، ابوبڪر به هجي ۽ تير پيغمبر عليه الصلوة والسلام کي لڳي. الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام ابوبڪر کان اها شيء برداشت ڪئي. الله اڪبر! پيغمبر عليه الصلوة والسلام جي جسم اطهر سان پيار ڪرڻ وارا، پنهنجي ذات سان پيغمبر عليه الصلوة والسلام جي ذات سان پيار ڪرڻ وارا هي جانثار صحابه هئا. احد جو ميدان سجل آهي. مسلمان عارضي طور تي شڪست جا عامل ٿي ويا. ڪافر غالب اچي ويا. مسلمان صحابه الله اڪبر دشمن جي اچانڪ حملي کان پوء انساني فطرت آهي ماڻهو پنهنجو دفاع ڪرڻ جي لاء هيڏانهن هوڏانهن ڀڄندو آهي. صحابه ڪرام به هيڏانهن هوڏانهن ڀڄڻ لڳا. پيغمبر عليه الصلوة والسلام آواز ڏين ٿا، لوگو من للقوم، مون محمد عليه الصلوة والسلام جو دفاع ڪرڻ جي لاء ڪير ٿو اچي؟ صحابه ڪرام اهي آوازون ٻڌن ٿا، انصار صحابه ڊوڙي ڪري پيغمبر عليه الصلوة والسلام جي سامهون اچن ٿا، 11 صحابه بلڪه 12 صحابه پيغمبر عليه الصلوة والسلام جي دفاع جي لاء انصار صحابه اچي ويا، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام توهان جي سامهون اسان لڙنداسون، اسان کي اهي تير اسان کي لڳن توهان کي نه لڳن، پيغمبر عليه الصلوة والسلام وري اعلان ڪن ٿا توهان 12 مان من للقوم، قوم جي طرفان، قوم جو منهنجو دفاع ڪرڻ وارو قوم کان ڪير آهي؟ انصار صحابي اچي ٿو، پيغمبر انصار صحابه مان سيدنا طلحه رضي الله تعالٰي فرمائن ٿا، الله جا نبي صلي الله عليه وسلم مون طلحه جو سينو حاضر آهي توهان جي حفاظت جي لاء، پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، طلحه نه نه تون پنهنجي جڳهه تي رڪجي وڃ. صحابه ڪرام سڀ جي سڀ فطري ڊڄ جي تقاضي جي ڪري صحابه ڪرام پوئتي هٽي ويا. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي دفاع جي لاء 12 صحابه بيٺل. پيغمبر عليه الصلوة والسلام انهن 12 ۾ به اعلان ڪن ٿا، هڪ هڪ اچي محمد عليه الصلوة والسلام جي سيني جي سامهون پنهنجو سينو رکي ڪري الله جي راهه ۾ قربان ٿئي. طلحه رضي الله تعالٰي عنه محمد عليه الصلوة والسلام جي حفاظت جي لاء تڙپڻ پيا. پيغمبر عليه الصلوة والسلام کي فرمائن ٿا، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام مون طلحه جو سينو حاضر آهي. کڻو صحيح بخاري کي تفصيل پڙهو انهن 12 صحابه جي. پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، نه نه طلحه ته پنهنجي جڳهه تي بيهه. پيغمبر عليه الصلوة والسلام چون ٿا، توهان مان ڪير آهي اچي دشمن سان وڙهي؟ انصار صحابي اچي ٿو، الله اڪبر، دشمن سان مقابلو ڪندي ڪندي انصار صحابي شهيد ٿي ويو. پيغمبر عليه الصلوة والسلام وري آواز ڏين ٿا، من للقوم، مان محمد عليه الصلوة والسلام جي جان جي حفاظت ڪرڻ وارو توهان مان ٻيو ڪير آهي؟ طلحه رضي الله تعالٰي عنه ٻيهر اچن ٿا، الله جا پيارا حبيب عليه الصلوة والسلام منهنجو سينو حاضر آهي. پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، نه نه طلحه تون پنهنجي جڳهه تي بيهي رهه. پيغمبر عليه الصلوة والسلام ٻئي انصاري صحابي کي سڏين ٿا. انصاري صحابي پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت جي لاء پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ جسم کي تيرن کان بچائڻ جي لاء پنهنجو سينو سامهون ڪري دشمن سان مقابلو ڪرڻ جي ڪوشش ڪئي. ٻيو صحابي به شهيد ٿي ويو. ٽئين ڀيري به طلحه جي ڪوشش، ٽيون انصار صحابي به شهيد، چوٿين ڀيري به، پنجين واري به، ڇهين ڀيري به، ستين واري به. 11 صحابه محمد عليه الصلوة والسلام جو دفاع ڪندي پيغمبر عليه الصلوة والسلام جي مٿان پنهنجو جان جو بازو کڻي ويا، تير سهي ڪري شهيد ٿي ويا. الله اڪبر. پيغمبر عليه الصلوة والسلام سيدنا طلحه رضي الله تعالٰي عنه کي فرمائن ٿا، او طلحه، تنهنجي جرئت جي واري آهي، الله اڪبر، تنهنجي عظيم طاقت جي واري آهي. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه اچن ٿا، دشمن سان مقابلو ڪن ٿا. واه صحابه، توهان جي عظمتن کي سلام. محمد عليه الصلوة والسلام جي جان جي مٿان پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت جي لاء هڪ هڪ ڀيري توهان 11 صحابه قربانيون ڏئي ڇڏيون. 7 صحابه قربانيون ڏيڻ جي لاء تيار ٿيا. واه طلحه تنهنجي جرئت کي سلام، واه طلحه تنهنجي عظمت کي سلام. ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پاڪيزه جسم جي حفاظت جي لاء سيدنا طلحه رضي الله تعالٰي عنه دشمن سان تير اندازي جو مقابلو ڪن ٿا. طلحه رضي الله تعالٰي عنه تير اندازي ۾ ماهر هئا. پيغمبر عليه الصلوة والسلام جيڪو به صحابي گذري پيو، پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، او منهنجا صحابي، طلحه ڏي پنهنجا تير اڇلائي. طلحه کي تير ڏيندو وڃ، طلحه کي تير جمع ڪري ڏيندو وڃ. هڪ هڪ صحابي کي پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، طلحه ڏي پنهنجا تير ڏيندو وڃ. طلحه رضي الله تعالٰي عنه دشمن جي مٿان بارش وانگر برسي پيا. الله اڪبر. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه جي تيرن جو مقابلو ڪافرن جي ڪا فوج نه ڪري سگهي، جيڪا شاطر فوج هئي، شاطر ماڻهو هئا، طاقتور ماڻهو هئا. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه جي تيرن جو مقابلو نه ڪري سگهيا. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه دشمن کي ڀڄائي ڇڏيو. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه کي دشمن جو تير لڳي ٿو، چيچ تير ڪٽي وڃي ٿو. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه، الله اڪبر، الله اڪبر، سس سس جي آواز نڪري ٿي، تڪليف جي ڪري آڱر ڪٽجي جدا ٿي وئي آهي. پيغمبر عليه الصلوة والسلام فرمائن ٿا، او منهنجا پيارا صحابي طلحه، جيڪڏهن هن موقعي تي سس سس جا الفاظ نه چوين ها، بسم الله، الله جو نالو وٺين ها، تڪليف جي مٿان بسم الله پڙهين ها، توکي الله جي رحمت جا فرشتا اتان ئي آسمانن تي کڻن ها. پيغمبر عليه الصلوة والسلام جو اهو پيارو صحابي به، جانثار صحابي به، الله اڪبر، پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت ڪندي ڪندي دشمن کي ڀڄائي ڇڏي ٿو. الله اڪبر. 70 کان وڌيڪ دشمن جا تير سيدنا طلحه رضي الله تعالٰي عنه جي جسم ۾ پيوست ٿي ويا. سيدنا طلحه رضي الله تعالٰي عنه جو اچو۔ الله اڪبر۔ ڪائنات جو امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي لاء اهو عظيم صحابي به شهيد ٿي وڃي ٿو، دشمن کي ڀڄائي ڇڏي ٿو۔ محمد عليه الصلوة والسلام کي هڪ تير به لڳڻ نه ڏنائون۔ 70 تير آيا، طلحه رضي الله تعالٰي عنه جي جسم ۾ پيوست ٿي ويا۔ ڪو تير منهن ۾ لڳي ٿو، ڪو تير مٿي ۾ لڳي ٿو، ڪو تير ڇاتي ۾ لڳي ٿو۔ الله اڪبر۔ ڪو تير پيٽ ۾ لڳي ٿو، ڪو تير ٽنگن ۾ لڳي ٿو، ڪو تير گوڏا به زخمي ڪري ٿو۔ پوري جي پوري جسم ۾، صاحب رسول جي ان پاڪيزه جسم ۾ 70 کان وڌيڪ دشمن جا تير لڳا۔ ڪنهن جي ڪري؟ محمد عليه الصلوة والسلام جي حفاظت جي ڪري۔ پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت ۾ صحابه ڪرام پنهنجي جانن جا نذرانا پيش ڪيا، ڪٿي ائين نه ٿئي جو محمد عليه الصلوة والسلام جي ان پاڪيزه جسم کي ڪا تڪليف اچي۔ هي اهو جسم هيو جنهن جي حفاظت جي لاء صحابه ڪرام 70 ۽ بعض صحابه 80 کان وڌيڪ دشمن جا تير کاڌا، هڪ هڪ جيڪو پيغمبر عليه الصلوة والسلام جو صحابي جنگ جي موقعي تي ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم۔ صحابه ڪرام جي تاريخ ته پڙهو، هي ڪهڙا جنون جي محبت ڪرڻ وارا هئا پيغمبر عليه الصلوة والسلام سان۔ جنگ جي ميدان ۾ عظيم ڀائي محمد عليه الصلوة والسلام صحابه ڪرام جي ديک ڀال جي لاء، پيغمبر عليه الصلوة والسلام پنهنجي صحابه جي ديک ڀال جي لاء، نبي عليه الصلوة والسلام مجاهدين جون لاشون به ڪريل آهن، ڪي مجاهدين زخمن سان چور به آهن، پيغمبر عليه الصلوة والسلام هڪ هڪ صحابي جي مٿو وڃن ٿا، ڏسن ٿا ڪنهن جو لاش به ناهي، ڪو مجاهد الله اڪبر جام شهادت پائي چڪو آهي، ڪو مجاهد زخمن سان چور آهي۔ پيغمبر عليه الصلوة والسلام هڪ پنهنجي صحابي جي سامهون اچن ٿا جيڪو زخمن سان بلڪل چور آهي۔ اندازو لڳايو صحابه ڪرام جو پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ جسم سان ٽچ ٿيڻ جي صحابه ڪرام جي تڙپ ۽ ان جي حفاظت۔ ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي دفاع جي لاء جنگ ۾ پنهنجو نذرانو، پنهنجي جان جا نذرانا پيش ڪري چڪا۔ مبارڪ جسم پيغمبر عليه الصلوة والسلام جي حفاظت جي لاء ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي دين جي حفاظت جي لاء صحابه ڪرام زخمي به ٿيا، زخمن جون تڪليفون برداشت نه ڪري شهيد به ٿيا۔ پيغمبر عليه الصلوة والسلام هڪ هڪ صحابي جي مٿان اچن پيا، پنهنجي عظيم صحابي جي مٿان اچي ويا۔ صحابي رسول موت و حيات جي ڪشمڪش ۾ آهي۔ الله اڪبر۔ صحابي رسول جون نگاهون ڪائنات جي محبوب چهري محمد عليه الصلوة والسلام تي پوي ٿي۔ ڪائنات جي امام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم صحابي رسول جي سيراني تي اچي ڪري اوڪڙو ويهي رهيا۔ صحابي رسول جو جسم اطهر زخمن سان چور آهي، زخم ۾ ايتري سگهت ڪونهي جو محمد عليه الصلوة والسلام جي الله اڪبر ديدار جي لاء اهو جسم اٿي ڪري ويهي، ويهڻ جي به سگهت ڪونهي۔ صحابي رسول زخمن سان چور، ان جو جسم نڊال آهي۔ پيغمبر عليه الصلوة والسلام جي مبارڪ۔